مبارك ہم علی سے پیار کرتے ہیں تیرا احسان ہے مولا ہم علی سے پیار کرتے ہیں تیرا احسان ہے مولا ہمارے پاس بخشش کا یہ حساب یہ ممکن ہی نہیں چھوڑ دیں در شاہ نجف کو جنت کے لالچ میں یہ سودا ہم نہیں کرتے ہمیں اچھا جی ایک اردو دا ایک شعر سی دیتا ایک بجا اہل دنیا لیے چاہا کہ بلا دیشیا اہل دنیا لیے چاہا کہ بلا دیشیا اہل دنیا لیے چاہا کہ بلا دیشیا واقعہ ہم کا مگر ہم سے بھلایا نہ گیا یا علی تیری جگہ لوگ بہت لائے گئے جو تیرے دل میں کوئی اور بسایا نہ گیا یا علی تیری جگہ دکھ اٹھائے ہیں بہت آپ لدی کی خاطر میرے بھائی میرے اسلام کی تکمیل ابھی باقی ہے میرے محبوب شریعت بھی ادھوری ہے ابھی ایک پیغام کی تکمیل ابھی باقی ہے کام کچھ بھی نہ ہوا آج اگر خم پہ یہاں کام کچھ بھی نہ ہوا آج اگر خم پہ یہاں جشن حیدر کی ولایت کا منایا نہ گیا یا علی تیری جگہ محمد والے محمد بلند تر سلام ہاتھ نپ کے پا صفدر دا ہاتھ ناپ کے حیدر صفدر دا فرمایا پاک نبی ایک گال کریں دا حاضر غور کرو تخت میرا ممبر میرے تے بیسنگ دے کی تفیس لذات جلیے نارا نبی نے فیصلہ غدیر تے سنا چھوڑے آئے نبی نے فیصلہ غدیر تے سنا
سنا چھوڑے آئے نبیلے فیصلہ غدیر تے سنا چھوڑے آئے سوالا کے الحاج بلا کے سوالا کے الحاج بلا کے والے اپنا تاج لہا کے اپنے سونے ویر امیر نو پوا چھوڑے آئے آئیاں بخل بخل دیا گاچا آئیاں بخل بخل دیا گاچا بچو مجمع دے الہا جسرانو چاکے جھوٹ موٹ دا حلا چھوڑے آئے اللہ ممبر میرے تے باسی ایو حق تے قائم راسی نبیلے ساری آد سامنے ڈسا چھوڑے آئے نبیلے فیصلہ غدیر تے سنا چھوڑے آئے ادھا آخری شیر آج آج ممبر تے حیدر بے گئے آج ممبر تے حیدر بے گئے آج ممبر تے حیدر بے گئے سارے دشمن دے دے رہ گئے تے میسج عرشیاں نے خلد وچ چلا چھوڑی آئے تے میسج عرشیاں نے خلد وچ چلا چھوڑی آئے ذکر ہے آل پیغمبر دا صرف ایک مصرع ایک بسم اللہ ذکر ہے آل پیغمبر دا نال جشن مرا Thank you.
میرے مولا پاک علی علیہ الصلوۃ والسلام دے نال جڑی کلام او مولا نے جڑے حضرت سلیمان فارسی جو فرمایا وہ تانوں ملائے اللہ گورنر بنانا چاہنا جڑے مولا نے جڑا جواب دیا جناب سلیمان فارسی نے او سبحان اللہ مولا بھی تے جواب دیا ہاں جی جواب بھی سن لو مولوی صاحب نے لگا ہو گیا سی جی چھوڑ ہاں جی تیرے فرمان کو جیوے کیا بات ہے ماشاءاللہ تسلیم کردا تیرے فرمان کو جیوے قدما تو نا کر دو تسلیم کردا تیرے فرمان کو جیویں نا فرماندے نے مولا جس وی بوڑھے نوں شاہی لبدی نا او پھر قائم نہیں رہندا اے اُدا ایمان قائم نہیں رہندا تے مولا تیسرا فرمایا بوڑھے نوں ملے شاہی تے مال نہیں رہندا یاد نبی پاک دا فرمان لیندا فرمان لیندا عزم دے ودیو میرے ایمان کو جیوے تے دوجی گل آکی میرے مولا نو سلیمان فارسی تیرے در دی گدائی کو ساری سننا والا شیر ہے ساج نہیں مارنی جشن بالکل سنو بھی تیرے در دی گدائی کو میرا جی سمجھدا کر دور تو سلمان کو جیویں نارا ہے نری